bien sûr. Après, voilà, on avait beaucoup travaillé cette année, donc les automatismes ils étaient déjà là. Là, c'est histoire de bien finir l'année, de donner une meilleure note que le dernier match qu'on a pu donner à Rabat. Et on s'est super bien préparé, on continue à se préparer. On a 2 matchs, donc demain il y aura le premier, Inch'Allah, et on verra le deuxième. ديجا رجعنا مور لي ماتش ديال زامبيا اللي عارفين كانوا صعاب مالوغوزمون ما خرجناش منهم فرحانين. مي دابا حنا رجعنا هنا باش نردوا الفرحه للمغاربه ونعاودوا نربحوا في بلادنا. 2 ماتش في بلادنا مع واحد الفرقه ديال الكونغو كي تري كومبليكي تري دور اوسي. عارفين بلي كاينين دي غروند كومبيتيسيون اللي جايين بحال لاكان، دونك عارفين بلي غادي نلعبوا مع الفراقي بحال الكونغو. خصنا نوجدوا لهم من دابا ونبقاو ensemble jusqu'au bout.